أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الدين عند الله الإسلام. ئەمدى ئاللا تائالا ئىنسانلارنىڭ بىردىنبىر توغرا دىنى، توغرا ئەقىدە ئېتىقادىسى، ياشاشقا تېگىشلىك دىنى بىردىنبىر دىن، ئىسلام دىنى. ئۇنىڭدىن تاشقىرى ئاللا تائالا يەنە: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. بۇ سىلىنىڭ ئاللاغا لايىقىدا تەقۋادارلىق قىلىڭلار. بۇ تەقۋادارلىق سىلىنىچۇ ئىمان بىلەن، يەنى ئىسلام بىلەن ئۆلۈشكە ئېلىپ بارسۇن دەيدۇ. شۇڭا مۇھىم گەپ ئەمدى. سىلىنىڭ دىنىڭلار بىردىنبىر توغرا دىن. يەنى ياشاشقا تېگىشلىك مەيلى ئەخلاقىي ئۆلچەم جەھەتتىن، مەيلى قانۇنىي ئۆلچەم جەھەتتىن، مەيلى مۇناسىۋەت ئۆلچىمى جەھەتتىن، مەيلى بىر ئىنساننىڭ كىشىلىكى، ئائىلىسى، جەمئىيىتى، دۆلىتى ۋە دۇنياسى ۋە ئاخىرەتلىكى توغرىسىدىن ئېلىپ ئېيتقان چاغىمىزدا بارلىق تەرەپلەردىن، ھەممە تەرەپلەردىن ئېلىپ ئېيتساق، بۇنىڭ بىردىنبىر تاللاشقا، ياشاشقا تېگىشلىك، مېڭىشقا تېگىشلىك يولى ئىسلام دىنى. ئىسلام دىنىدىن باشقا نەرسە ھېچقانداق ئىنسانىيەتنى قۇتۇلدۇرالمىدى، قۇتۇلدۇرالمايدۇ. ئۇ بۈگۈنكى ھاكىمىيەت ئىقتىدارىدا تۇرۇش مەسىلىسى، ئۇ بەك مۇھىم مەسىلە ئەمەس. بۇنىڭ مۇھىم بولغان قىسمى نېمە دېگەندە، بۇ ئىسلام بىلەن ياشاشقا ئېلىپ بېرىش شەرت. ئۇ ھاكىمىيەت بۇ ئىسلام بىلەن، ئىمان بىلەن ياشاشقا ئېلىپ بارمىسا، يېتەكلىمىسە، ياخشىلىققا بۇيرۇپ، يامانلىقتىن توسمايدىغان، نېمە كەلسە، ھالال-ھارام، توغرا-خاتا، باتىل ياكى نېمە دېمەي، ھەق دېمەي، بۇنىڭدىن ماڭىدىغان بولاپ كېتىشنىڭ ئۆزى بۇ ئىنساننىڭ سائادەتكە ئېلىپ بارىدىغان نەرسە ئەمەس. ئۇ دۆلەتنىڭ تۇرۇشى، ئۇ ئايرىم مەسىلە. ئۇ دۆلەت زاتەن، دۆلەت قۇرۇشتىن مەقسەت بۇنى شۇ سائادەتكە يېتەكلەيدىغان بىر دۆلەت بولۇشى كېرەك. ھەم دۇنيالىق سائادىتىگە، ھەم ئاخىرەتلىك سائادىتىگە يېتەكلەيدىغان دىن ئىسلام دىنى. شۇنىڭ بىلەن ئاللا تائالا يەنە بۇيرۇپ، يا أيها الذين آمنوا دەپ، ئى ئىمان كەلتۈرگەنلەر، ئاللاغا لايىق رەۋىشتە شۇ نېمە قىلىڭ، تەقۋادارلىق قىلىڭلار. بۇ تەقۋادارلىقىڭلار سىلىنى شۇ پەقەتلامچۇ ئۆلۈمگە ئىمان بىلەن ئېلىپ بارسۇن. مۇسۇلمانچىلىق بىلەن ئېلىپ بارسۇن سىلىنى. تەقۋادارلىق مانا دەيمىز ئەمدى. بۇ ئەمدى، بۇ نېمە ئۈچۈن ئەمدى خىتاينى بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دەۋاتقان بۇ تەشكىلات نېمىشقا چىقىدۇ ئەمدى؟ بۇ باشقا دۆلەتنى، ما خىتايغا قارىغان چاغنىڭ ئۆزىدە، يەھۇد، ناسارالارنى قىچقى سەل تۈزۈك ئەمدى. ئۇ تۈزۈك، چۈنكى ئەنە بىز جىق تەرەپلىدە پروگرامما ئىشلىدۇق. چۈنكى ئۇلارنىڭ كېلىدىغان زەبۇر دەيمىز، تەۋرات دەيمىز، ئىنجىل دەيمىز، قۇرئان دەيمىز. بۇنىڭ كېلىش مەنبىيى، ئەسلى كېلىش مەنبىيى بىرى، بۇنىڭ ئەسلىسىنىڭ. بۇنىڭ ئەسلى دۇنيا قاراش ۋە دۇنيانى بىر تەرەپ قىلىش، دۇنيانى چۈش ئۆلگەندىن كېيىنكى قاراش ھەممىسى ئوخشاش. ئىنجىلدىمۇ، زەبۇردىمۇ، تەۋراتتىمۇ، قۇرئاندىمۇ ئوخشاش. بۇنىڭ كېلىشى ۋە بۇ يەردىكى شۇ ئىنسانىيەتكە قىلىدىغان خىتابى ۋە ئىنسانىيەت يېتەكلەش نېمىسى شۇ، مەناسى، ئىدىيىسى ئوپمۇ ئوخشاش. چۈنكى مەنبە بىر. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا يەھۇد ناسارالارنىچۇ قاتتىق كايىپ، ئاندىن بىرنى ئازغۇن، بىرنىچۇ غەزەپكە يولۇققۇچى دېدى. يەنى ناسارالارنى ئازغۇن، يەھۇدىينى ئاللانىڭ غەزىپىگە ئۇچرىغۇچى دەپ بېكىتىۋەتتى. نېمىشقا؟ مۇسۇلمانلارغا قارشى تۇرغانلىقى ئۈچۈن. ئەينى كېلىۋاتقان مەنبەگە قارشى تۇرۇۋاتىدۇ. ھە. نېمە دەپ، ئاندىن قارشى تۇرغانلىقىغا نېمە دېدى؟ ئاندا ئىنجىلنى، تەۋراتنى، زەبۇرنى ئۆزگەرتىشكە ئېلىپ باردى. ئۇ قارشى تۇرۇشى توختاپ قالماي، ۋە توختىمىدى. بۇنىڭ ھەممىسى مەن دەۋاتقان نەرسىنىڭ ئايەت، ھەدىس، شۇنىڭ مەزمۇنى بۇ، شەرھىسى بۇ. مەن دەۋاتقان نەرسە. بۇلار بەزىلەر موللا ئەمەس دەپ جاۋاب بېرىلە دەپ، ئەنە تۈگىتىمىز دەيدۇ. ئەنە ئۇنداق ئاسان تۈگىتەلمەيدۇ ئەمدى. خىتاي بولسا ئەمدى قانداق مەخلۇق ئەمدى؟ بۇ يەر شارىنىڭ ئۆزىدىلا بىر ئىنسانىيەت توپلۇم بىر جىنايەتچى ئىزدەيدىغان بولۇپ قالسا، جىنايەتچى دەيدىغان بولۇپ قالسا، خىتاي جىنايەتچى ئەمدى. بۇ پۈتۈن ئىنسانلىق ئۈچۈن، پۈتۈن دىندارلار ئۈچۈن. مەيلى بۇنىڭچۇ خىرىستىيان بولسۇن، يەھۇدىي بولسۇن، كاتولىك بولسۇن، مەيلىچۇ ئىسلام، مۇسۇلمانلار بولسۇن، مەيلى نورمال ئىنسانلىقنى داۋا قىلىدىغان بىر ئىنسان ئۈچۈنمۇچۇ خىتايدىن باشقا جىنايەتچى ۋە دۈشمەن يوق. تۈپتۈز جىنايەتچى ئەمدى بۇ. ھېچقانداق ئېگىر-پېگىرلىكى يوق جىنايەتچى ئەمدى. ئەمدى بۇ دۈشمەننى، بۇ ئىسلامنىڭمۇ دۈشمىنى، خىرىستىيانلىقنىڭمۇ دۈشمىنى، يەھۇدىيلىقنىڭمۇ دۈشمىنى، كاتولىكنىڭمۇ دۈشمىنى، ئىنسانلىقنىڭمۇ دۈشمىنى. تۈركىستان خەلقىنىڭمۇ دۈشمىنى، پۈتكۈل تۈركىي دۆلەتلەرنىڭمۇ دۈشمىنى ۋە ئىسلام دۆلەتلىرىنىڭ، مۇسۇلمانلار ئولتۇراقلاشقان رايونلارنىڭ، مۇسۇلمانلارنىڭمۇ دۈشمىنى، پۈتكۈلچۇ ئىنسانلىقنىڭ دۈشمىنى. ئۇ ئىت، مۈشۈك، قۇرت، قوڭغۇز، يىلان، چاياننىڭمۇ دۈشمىنى. ئەمدى مەن بۇ خىتاينى شۇنداق تەھلىل قىلىپ كېتىم، بۇ گۇي قانداق، يا نومۇس قىلمايدۇ ئەمدى. بۇنىڭدا بىر ئىنسانلىقنىڭ ئەقەللىسى نومۇس، ۋىجدان، ئەخلاق بار ئەمدى. ما دىندار، دىنسىزلىرىدىمۇ، دىندار بولمىغانلىرىدىمۇ مۇشۇ ئىنساننى ئىنسانىي ئەخلاق دەيدۇ. شۇڭا تۈركىيەدە ئىنسانلىق مۇھىم دەيدۇ ئەمدى. بۇنا دىننىڭ ئالدىغا قويۇۋېلىقلىق ئىنسانلىقنى. دىندارلىق، تەقۋالىقنىڭ ئالدىغا قويۇۋېلىقلىق تۈركىيەدە. نېمىشقا؟ ئىنساننىڭ تەبىئىتى ئاشۇ ناھايىتى ساغلام، پاكىز يارىتىقلىق. ئاش جەننەتكە كىرمەستىن ئىلگىرى ئاللا تائالا ياراتقان ھالىتىگە قارىساڭلار، تەبىئىيلا. ئۇنىڭدىن كېيىن بۇ ئىنسانلىق ئاۋۇ. ئېنىڭدىن كېيىن يۇقتۇرۇۋالغان قىسمى. بۇ ئىنسانلىقنىڭ ئۆزىدىلا نومۇس بار، ۋىجدان بار، ئەخلاق بار. بۇنى ئىنسانلىق دەيمىز. ھېچقانداق نەرسىگە باغلانمايدۇ. مېنىڭ نەۋرەم بار، ئاشۇنىڭغا يامان تەھلىل قىلىمەن. تېخى 3 ياشقا چىدى چىرىپ نېمە قويساق، نېمىنى قويساق، ھاجەتخانىنى قويۇپ بېرىمىز، قويۇپ قويساق، ئىشىكنى ئېتىۋېتىپ، ھەممەيلەن ئېتىۋېتىپ، ئۆزىنىڭ خالاسىدا ئولتۇرىدۇ ھاجەتخانىسىدا. 3 ياشقا چىرىپ. ھە. ئاجايىپ ئىش ماۋۇ. ئىشىكنى يېپىۋېتىپ، ھېچكىم كۆرمىسۇن دەيدۇ، 3 ياشقا چىگەن بالا. تۇرۇپ، ھە، ما ئىنسانلىق. ئۇ خىتايدا يوق. شۇ يەردە ئىشتاننى سېلىپلا تەرەت قىلىۋېرىدۇ. يالغان دېسەڭ، قېنى خىتاي؟ ئەمدى ئىنسانلىقتىكى ئاشۇ نەرسە، ئۈچ نەرسە مۇھىم. بۇ خىتاي بۇ نەرسە يوق. ئەمدى بۇنى، بۇ ئەنىڭدىن تاشقىرى ئەمدى شۇنداقمۇ؟ ئاتېئىست ئەمدى، كوممۇنىست، دىنسىز ئەمدى. پۈتكۈل دۇنيا ھېلىقى خىتاينىڭ دۆلەت شېئىرىنى خەققە يادلىتىپ، ئانا زورلاۋاتىدۇ. ئاز زورلاپ ئوقۇلۇپ قالسا، قەلبىدە ئىمانى بولسا، قەلبىدە پۈكۈپ تۇرۇپ ئوقۇپ تاشلىسىچۇ نېمە بولمايدۇ؟ كاپىر بولمايدۇ. بۈگۈن ئىستانبۇلدا ياكى قىرغىزىستان، بەشكەك، دۇنيانىڭ ھەر قايسى جايىدا ئىختىيارىي بىر ئۇيغۇر، بىر شەرقىي تۈركىستانلىق ئاشۇنى ئوقۇيدىكىن كاپىر بولۇپ كېتىدۇ. ئىختىيارىي ھالدا خىتاينىڭچۇ بايرىقىنى ھېچقانداق زورلانماي كۆتۈرىدىكىنچۇ كاپىر بولۇپ كېتىدۇ جۇمۇ. بۇ ھېچنېمىگە باغلاشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ئۇ نېمە؟ كوممۇنىست، مۇشرىك، شۇنداقمۇ؟ تاجاۋۇزچى، نېمىشقا؟ زالىم، شۇنداقمۇ؟ ئۆزىنىڭ تەبىئىتى نىجىس. مۇشۇ ھەممىسى ئايەت مەن دەۋاتقان نەرسىلەر. مەن پەقەت بۇنى ئۇيغۇرچە دەپ بېرىۋاتىمەن. مۇشۇ ئايەتنىڭ ھەممىسى مۇشۇ نېمىنى كۆرسىتىدۇ دېسەڭلار، ھە؟ ئىسلام دىنىنىڭ مۇشۇنىڭغا قارشى تۇرىدۇ، مۇشۇ نەرسىلەرگە. ئىسلام دىنىنىڭ تەبىئىتى مۇشۇ. كۈرەش تەبىئىتى. ئىسلام دىنىنىڭ تەبىئىتى بۇكەن ئەمدى. ئۇنداق بولغاندا بىز ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دېگەن نېمە ئەمدى؟ ھە، بۇ ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دەۋاتقان بۇ تەشكىلات ساختا، يالغان، ھىيلىنىڭ ئۈستىگە قۇرۇلغان نەرسە. ئىسلامنىڭ ئىسمى ئۈستىگە. بۇنىڭ ئىسلام تەبىئىتىگە، ئىسلامنىڭ ئەخلاقىغا، ئىسلامنىڭ سىياسىي قارىشىغا، ئېنىڭچۇ دوست-دۈشمەن قارىشى ئۈستىگە قۇرۇلمىغان تەشكىلات بۇ. بولاۋاتقان خاپىلىق مۇشۇ يەردە جۇمۇ ماۋۇ. ئۇ تەشكىلات ئىسلامنىڭ تەبىئىتىگە ئۇيغۇن ئەمەس ئۇ. ئەگەر ئىسلامنىڭ تەبىئىتى بولسا، بىز باياتىن يۇقىرىدا نەدىن باشلىدۇق دېگەن چاغىمىزدا، ماقۇل، يەھۇد ناسارالار بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشۈڭ مۇمكىن. ئەمما كوممۇنىست ۋە مۇشرىك بىلەنچۇ ھېچقانداق چاغنىڭ ئۆزىدە نېمە قىلىشمايدۇ؟ بۇنىڭ بىلەن سۆھبەت ئۆتكۈزۈش مۇمكىن ئەمەس. قانداق چاغنىڭ ئۆزىدە ئۇرۇش ئېلان قىلىش ئالدىدا. ئەمما ما ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى، ئۇنداق بولسا ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دېمە بۇنى. يا ئىنسانلىق، يا دۆلەتلەر ھەمكار، يا ئاسىيا، ياكى ئاۋروپا ھەمكارلىق تەشكىلاتى دېسەڭ بولىدۇ. يا بۇ نېمىشقا ئىسلام ھەمكارلىق دەيسەن؟ بۇ خىتايدىن ئىبارەت بىر كوممۇنىستنى، دىنسىزنى، مۇشرىكنى، زالىمنى، بۇلاڭچى، قاراقچىنى، قۇرئاننى كۆيدۈرۈۋاتقان جىنايەتچىنى، مەسچىتنى چېقىۋاتقان جىنايەتچىنى، مۇسۇلمانلارنى ئۆلتۈرۈۋاتقان، ئالىملارنى ئۆلتۈرۈۋاتقان جىنايەتچىنى، يەنى بۇ مۇسۇلمانلارنىڭ، ئۈممەتنىڭ، مۇسۇلماننىڭ ۋە ئىنسانلىقنىڭ تۇپرىقى بولغان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تۇپرىقىنى بېسىۋالغان جىنايەتچىنى، خەلقىنىچۇ باستۇرۇۋاتقان، ئۆلتۈرۈۋاتقان جىنايەتچىنى، بۇنىڭچۇ ئەركەكلىرىنى سولاپ، خوتۇن-قىزلىرىنىڭ يېرىگە خىتاينى ئېچىرىپ قويغان بۇ جىنايەتچىنى دۇنياغا ئاشكارىلىق. مەسچىتنىچۇ توخۇۋاقىدىغان ئېغىلغا ئايلاندۇرۇۋەتكەن جىنايەتچىنى، مەسچىتنى تانسىخانىغا ئايلاندۇرۇۋەتكەن جىنايەتچىنى، مەسچىتنى چېقىپ كوممۇنىزمنىڭ ئوغاق بولقى، دىنسىزلىقنىڭ شوئارى بولغان، زۇلۇمنىڭ، ئىشغالچىلىق، باتىلنىڭ، جىنايەتنىڭ سىمۋولى بولغان بايراقنى تىككەن مۇشۇ جىنايەتچىنى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتىغا ئەچىرەمدۇ؟ بۇنى ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى راست قوللىغان بولسا، مانىڭ قارشى تۇرۇشى، بۇنىڭغا جەڭ ئېلان قىلىشى، ئۇرۇش ئېلان قىلىشى، جىھاد ئېلان قىلىشى، بۇنىڭچە ئۇنداق قىلمىغان تەقدىردىمۇ، ما سېنىڭ ما جىنايى قىلمىشىڭ توختىشىڭ كېرەك دەيدىغان، شۇنىڭغا ئېچىلىدىغان يىغىن بار. ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى بۈگۈنچە پەلەستىن، روھىنگا مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، يەنى دۇنيانىڭ قانداق يەردە ئادالەتسىزلىك، خاتا، مۇسۇلمانلارغا بولغان زۇلۇم ۋە بۇنىڭغا بولغانچۇ دۈشمەنلىك پەيدا بولغان چاغنىڭ ئىچىدە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دەررۇ يىغىلىپ، يىغىن ئېچىپ، بۇنىڭغا قارشىچۇ يۇقىرى جىھاد، يەنى ئۇرۇش ئېلان قىلىش، تۆۋىنىچۇ دىپلوماتىيە جەھەتتىن بۇنىڭغا بايقۇت قىلىشتىن ئىبارەت مۇنداقچۇ يىغىننى ئاچىدۇ. بۇ مەزمۇندىكى يىغىننى ئېچىشى لازىمۇ؟ بۇ نېمە ئىشقا گەپ قىلدى؟ ئامېرىكىنىڭ قارشىسىدا خىتاينى ئەكەلمىدى. ئەي، توخۇنىڭ پوقى، خىتاي بىلەن قانداق، ئامېرىكا بىلەن خىتاينى قانداق سېلىشتۇرسا ئەقىلسىز. بۇلار ئەقىلسىز. يالغان ناماز ئوقۇيدۇ، يالغان روزا تۇتىدۇ، يالغان ئىبادەت قىلىدىغان ئەبلەخلەر جۇمۇ ماۋۇ. بۇ ئامېرىكا ئىنجىلنىڭ ئۈستىگە قول قويىدۇ. ئامېرىكىدا زۇلۇم بارمۇ؟ خاتا بارمۇ؟ خاتا بار، بار. بۇ يەردە پەلەستىن مۇسۇلمانلىرىغا قىلغانچۇ بىر ئادالەتسىزلىك بار ئىسرائىلىيە بىلەن ئامېرىكىنىڭ. ياۋروپانىڭ. ئەمما خىتاي بۇ يەردە ئادالەتلىك قىلىۋاتامدۇ؟ بۇ ئىسلام دىنىنىڭ تەبىئىتى، سەن ئىمان كەلتۈرگەندىن كېيىنلامچۇ بىرىنچى قېتىم قارشى تۇرىدىغان نەرسە شىرك، دىنسىزلىق، تاجاۋۇزچىلىق ۋە يەنى زۇلۇم ۋە نېمىچۇ؟ قاراقچىلىق، يەنى بۇنى مۇشۇ بۇ تۆت نەرسىگىچۇ قارشى. بۇ تۆت نەرسىنى ئاللا تائالا نېمە دەپ ئاتىدى؟ بۇ شىركنىڭ ئۆزىنىلا نېمە دەپ ئاتىدى؟ نىجىس دەپ ئاتىدى. إنما المشركون نجس. نىجىس دەپ ئاتىدى. مۇسۇلمانلارنىچۇ پاكىز ئىنسانلار دېدى. بۇ نىجىس بىلەن بۇ پاكىزلىق قانداق بىرگە ئوتتۇرىغا كېلەلەيدۇ، بىر يەرگە كېلەلەيدۇ؟ ئىككىلىسى پاسكىنا بولغانلىقى ئۈچۈن بۇ ئىككى پاسكىنا بىر يەرگە كېلىگلىك شۇ. پاكىز ئىسىمنى قوللىنىپ تۇرۇپ، يەنى ئىسلامدىن ئىبارەت بۇ مۇبارەك ئىسىمنى قوللىنىپ تۇرۇپ، بۇ ئىسىمنىڭ ئىچىگىچۇ نىجىسنى، زۇلۇمنىچۇ، تاجاۋۇزچىلىق، ئىشغالچىلىق، بۇلاقچىلىق، بۇ ئىنسانىيەتنىڭ ئەڭ رەزىل، ئىپلاس دۈشمىنى بولغان خىتايدىن ئىبارەت بۇ نىجىس دۈشمەننى چىرىۋاتىدۇ. ھە، بۇ نەدە ئۆزىدىكى پىكرى نىجىس بولغانلىقى ئۈچۈن بۇلار. ئىسلام دەيدۇ، ئەمما بۇنىڭ روھىچۇ ئىسلامغا ئۇيغۇن ئەمەس بۇ گۈلنىڭ. تېخى قانداق قىلىدۇ دېسەك، نېمە دېگەن، ۋاڭ يى دېگەن خىتايما؟ تېخى خىتاينى قىچقىرىپ، ئالدىغا ئېلىپ رەسىمگە چۈشىدۇ. ۋاي، مۇشۇ مۇسۇلمانما؟ خىتاينى ئالدىغا ئېلىپ رەسىمگە چۈشىدىغان گەپ. ۋاي، بۇ مەن قاراڭلار، 85 يېشىدا ئۇستازىمىزنىڭ ئۆيىگە بىر خىتاي، ئاشۇ قاغىلىق ناھىيەلىك سىياسىي كەنتنىڭ خىتىيى چىرىپتۇ، ھېيتلاپ. ئۇ خىتايغا ئەمدى مەنغۇ چاي قۇيمىدىم ئەمدى. چاي قۇيدى، بالىلار، سىلەر قۇيۇڭلار. شۇ چاغدا بىزدە كىچىك ۋاقتىمىز ئۇ. مەن قۇيمىدىم. چاينى قۇيۇپ، چىقىپ بولغاندىن كېيىن ئۇستازىمغا قىستىپ، ئەمدى ما پىيالىنى چېقىۋېتىلىكمۇ دېدىم ئەمدى. دېسەم ئۇستازىم بىر سىققىدە بىر كۈلۈپ كېتىپ، ياق، چاقماي يۇيۇۋېتىلىك، يۇساق بولىدۇ دېدى. توپا بىلەن يۇيامىز ئۇنى. ئۇ كۈنسى ماۋۇ ئابلەت ھاپىزنىڭ دادىسى، ھاپىز قارىمۇ بار. ئەمدى بۇنىڭ ئىسلامىنىڭ قانداق ئىسلامى؟ نېمىشقا دېسەڭلار، ئىسلام دىنىنىڭ تەبىئىتىگە ئۇيغۇنچە مۇسۇلمان بولمىغانلىقى بۈگۈن مۇشۇ پالاكەتنى كەلتۈرۈپ چىقىۋاتىدۇ. 40 مىليوندىن ئىبارەت بىر شەرقىي تۈركىستان تۈركىي خەلق بار ئاۋادا. ئۇ 40 مىليون ئەمەس ئۇ. بىر ئادەم بولسىمۇچۇ، ئانىڭغىچۇ مۇسۇلمانلار بىرىنچى قېتىم قارشى تۇردى بۇنى. مۇسۇلمان بولمىسۇن، بىر ئىنسانغا ئىنسان زۇلۇم قىلغان زامان، بۇنىڭغا بىرىنچى قېتىمچۇ مۇسۇلمانلىق ۋە ئىسلامچۇ بۇنىڭ قارشى تۇردى. ئۇنىڭ ئىمانىنى سۈرۈشتە قىلماي تۇرۇپلا، ئىسلامىنى سۈرۈشتە قىلماي تۇرۇپ. يەنى بۇ ئىسلام ئىنسانلىق قىلغان زۇلۇمنىڭ ھەر قاندىقىچۇ قارشى تۇرىدۇ. مۇسۇلمان بولسۇن، بولمىسۇن، بۇنى ئىلگىلەندۈرمەيدۇ. ئىسلامنىڭ تەبىئىتى ھەر دائىم ئادالەت ۋە ياخشىلىقنىچۇ ئاساسى ئۆزىنىڭچۇ قىبلىنامىسىگە، ئۆزىنىڭ نىشانىغا ۋە ئىنسانلىق دۇنياسىنىڭچۇ ئەخلاقىي ئۆلچىمىگە ئايلاندۇرۇۋېلىقلىق بۇنى. ما ئەبلەخلەر ئەرەب ئۆزى. ئاي، قۇرئان ۋە سۈننەتنى، ئاي، ئۆزىنىڭ تىلى، ئۆزىنىڭ يېزىقى، ئۆزىنىڭ مەدەنىيىتىنى شەكىللەندۈرگەن دىن شۇ. ئەمما قەلبىگە ئۆتمەكلىك ئۇ. ئۇنىڭ سىياسىي ۋە ئىجتىمائىي ھاياتىغا، ئۆزىنىڭ ئىجتىمائىي، سىياسىي ئەخلاقىغىچۇ تەسىر كۆرسەتمەكلىك ئۇ. بولاۋاتقان خاپىلىق بۇ. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دۇنياسى، ئىسلام ھەمكارلىق تەشكىلاتى دەۋاتقانلار، بۇ ھەممىسى ساختىكار ئەمدى بۇ. بۇ ساختىلىق نەدىن چىقتى؟ يۇقىرى دېگەندەك، ئامېرىكا پەلەستىندا مۇنداق قىلىۋاتىدۇ، ئىسرائىل قىلىۋاتىدۇ، بۇنىڭ ئارقىسىدا ئامېرىكا بار، ياۋروپا بار، شۇنىڭ شۇنداق. ۋاي، مۇشۇنىڭ ئۈچۈن سەن خىتاينىڭ ئارقىسىغا ئۆتۈۋالامسەن؟ خىتاي كىم ھە؟ بۇ خىتاي ئامېرىكىدىنمۇ، ياۋروپادىنمۇ، كاتولىكتىنمۇ، خىرىستىيانلىقتىنمۇ، ئىسلام، ھەممىسىدىن چەك ئايرىپ، ھەممىسىگە دۈشمەن، دۈشمەن بولاپمۇ، ئاجايىپ رەزىل ۋە ئىپلاس دۈشمەن ئەمدى. بۇ دۈشمەننى بىر شەرقىي تۈركىستانلىق دۈشمەن دېمىگەن بولسا، بۈگۈن ئاشۇنچىلا زۇلۇمنى كۆرە. بۇ گۇينىڭ ئۈچۈن قېنى بۇزۇقچىمۇ، ئانىسى بۇزۇق گۇينىڭ بالىسى ماۋۇ. ما دۇنيا مۇسۇلمانلىرىغا ئەنە دېسەك، ئوشۇق كېتىدۇ، چۈنكى بىلمەيدۇ. بۇ ئاجايىپ ئىشلار. بۈگۈن يەنە قانداق دېسەڭلار، تېخى بۈگۈن مۇشۇ ئۇيغۇرنىڭ ئىچىدە بەزەن گۇيلار بار. بۇ گۇيلار بۈگۈن يەنە خىتاينى سۆيىدۇ. خىتاي تەرىپى. ئاي، خىتاينىڭ گېپى چىقىدۇ دەپ، ئاي، مەن چىگەن زامانچۇ مەسچىتتىنمۇ قاچىدۇ، باشقا يەردىنمۇ قېچىپ كېتىدۇ ما گۇيلار. ئاي، خىتاينى تىللايدۇ دەپ. خىتاينى ئەيىبلايدۇ دەپ. بۇ گۇينىڭ قەلبىدە ئىماننىڭ بار يوقلۇقىنى بىلگىلى بولمايدۇ. بولسىمۇ ھەم نىپاق، ھەم كۇپۇر، ھەم ئىماننى بىرلەشتۈرۈۋالغانلىق بۇ گۇيلار. ھەممە يەرگە توڭ سىڭىپ كىردى. بۈگۈن شۇڭا بىز پىكرەن، روھەن، بىر ئەخلاقەن، ۋىجدانەنچۇ خىتاي بىلەن بولغان مۇناسىۋەتنى تامامەن ئۈزۈپ، خىتاينى دۈشمەن دەپ بېكىتىپ، تاجاۋۇزچى، ئىشغالچى دەپ بېكىتىۋېلىپ، بۇنىچۇ چىقىرىۋېتىپ، شەرقىي تۈركىستاننى مۇستەقىل دەۋلەت قۇرىمىز دېگەن ما روھ بىلەن تەربىيەلەنگەن، مۇشۇ روھ بىلەن قوراللانغان، مۇشۇ روھ بىلەنچۇ جانلانغان بىر كۈچ، بىر ئىرادىلىك مۇسۇلمانلارنى ياساپ چىقىش ئارقىلىق، بۇنىڭدىن كېيىنچۇ زامانى ۋە ماكانى كەلگەن زامانچۇ نېمە ئىمكان، قايسى شارائىتنى تەلەپ قىلسا، شۇ ئۇسۇل مېتودنى قوللىنىپ، خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىنى شەرقىي تۈركىستاندىن قوغلاپ چىقىرىپ، دۆلىتىمىزنى قۇرىمىز دېگەن مۇشۇ روھ بىلەنچۇ قوراللاندۇرۇشىمىز لازىم. آخر دعوانا أن الحمد لله رب العالمين.